سلام منی دوستاں، منی مہرواناں، منی سنگتاں۔ ہر ہند و جاگہ نشتگے، دراہ سلامت باتے، روز بہاراں باتے، غم و گڑتی مگنداتے۔ مرچی ما اتکگاں یک ادا نوکیں ہاسپٹل پچ بوتا، اسپتال کہ آئی توکا احساس کارمستر ملا لیاقت ولی گونے، مئے دوست ڈاکٹر غلام جان گونے۔ سروس شتگیں مردم یاد بوتا، مجاہد شیخ آ، بلے چونکہ مئے بلوچ برات گون، ما ہمے امیت، ہمے توقع داشت کت کنیں کہ اسپتال پہ لاچار و بزگیں نادراہانی واسطہ یک جوانیں کمکے بوت کنت۔ ما رویں وزٹ کنیں ایشی ءِ، ہما کہ کوٹی استاں، کمرہ استاں، رومز استاں، و چاریں کہ ادا اکوپمنٹ چی استیں اسپتال توکا۔ پدا ما گپ جنیں ڈاکٹر غلام جان ءِ گوما، و ہما مردم کہ انویسٹمنٹ کتا، مجاہد شیخ ءَ، ما آئی ءَ ہوں حال احوال کنیں، اور پدا ملا لیاقت ولی ءِ گوما ہوں گپ و حال احوال کنیں۔ بیا گڑا ما بلے سر، مئے یک ودیگیں و سکیں دیریگیں یک وابے بوتا۔ اے واب ہمیشی نوکی کم مکیا، یعنی واب نیم حصہ ما بزاں دیستا و سرجم بوتا کہ اے واجہ مجاہد شیخ صاحب منی شریں سنگتے، دوستے۔ ایشی گوما گوستگیں 8، 10 سالیں کہ ما مدام گپ و تران کنیں کہ ما وتی بزگی آئی ءِ کرا ظاہر کتا، وتی علاقہ ءِ بزگی، بلوچ قوم ءِ بزگی، بلوچستان ءِ بزگی کہ ما چو بزگیں، تو نیکیں مردمے، تو انچیں یک سیٹ اپے اسپتال ءِ نام ءَ جوڑ بکن کہ مارا ریلیف برسی، مئے قوم ءَ را، مئے ہما بزگریں قوم ءَ را ریلیف برسی۔ زر والا و ہستی مند و شریں جاگہ ہم شت کت کناں، وتی علاج ءَ کت کناں، بلے چونکہ غریب و بے زر و نادار و لاچار و آہانی واسطہ یک انچیں مارا آپشنے بہ بی کہ آ کم سے کم 50% مارا ریلیکسیشن برسی، 50% مارا ڈسکاؤنٹ برسی۔ گڑا ما وتی یک کاروانے پہ ہمے نیمگا بندات کنیں۔ نوں مجاہد صاحب گوں منی گپ بوتا، ما ایز اے ایڈمنسٹریٹر من آئی ءَ اسپتال ہستیں داشتہ۔ و انشاءاللہ تعالی ہرچی کہ مئے قریبی مریض با مئے علاقہ ءَ بلوچستان ءَ، و آہانا گیشا چہ گیش منی واہگ ہمیش انت، انچو کہ ما وتی لیبارٹری و ڈائگنوسٹک سینٹر ءَ آہانی گوما تعاون کناں، انچو بزگار و کور و لنگ منی کرا کاہاں، کینسر ءِ مریض، آہانا الحمدللہ ما انچو پری آہانی ٹیسٹ ہم کتگاں، الٹراساؤنڈ ہم کتگاں، آہانا ڈاکٹرانا ہم پری پیش داشتا یا وت وتی کیسگا چہ آہانی پیسہ داتگاں، پیش داشتگاں۔ ادا ہم اے چونکہ اسپتال اے، بلے کوشش کنیں انشاءاللہ تعالی کہ ہمینچو اسپتال ءِ چارجز اسپتال ءِ کاہاں، آنا 50%، 30%، 40%، مجاہد صاحب گوما من گپ کتا، ہما مریض ءِ بساط ءِ مطابق آنا ڈسکاؤنٹ رسی انشاءاللہ تعالی۔ فیسلٹیز چی ہستیں اسپتال ءَ؟ فیسلٹیز بلے شش بستر ءِ آئی سی یو، انٹینسیو کیئر یونٹ گوشنتے، آئی سی یو ہستیں۔ و چار بستر ءِ این آئی سی یو چکانی، یعنی پی آئی سی یو گوشنتے، پیڈز انٹینسیو کیئر آئی سی یو گوشنتے۔ و باقی دگہ پنچ مئے کرا اے پرائیویٹ روم ءَ ہرچ مردمے افورڈ کت کن کہ آ گوشی ما پرائیویٹ روم ءَ زوراں۔ باقی شش سیمی پرائیویٹ روم ءَ، شش جنرل وارڈ ءَ، و یک ایمرجنسی ءَ، دو آپریشن تھیٹر ءَ، اے سہولت استاں۔ ملک لکھ منت تو اتکگے مئے کرا ادا وزٹ کتا۔ اصل اش انت کہ اے ٹی ایل سی جو ہستیں مجاہد شیخ کہ آئی ءَ مارا اے بابت ءَ میٹنگ ءَ لوٹتگا کہ ما اے وڑیں سسٹمے کنگا اور شما منی ہمراہداری ءَ کنے، کہ غلام جان یک تئی احساس ءَ گوما ہمراہداری بی، گڑا یک ترتیبے چاریں۔ ما گڑا شہ ہما ٹائما گوشتا اگاں ما تئی ہمراہداری ءَ کنیں اور تو مئے گوما ڈسکاؤنٹ بکن۔ انچو کہ مئے نادراہ کاں، مئے مریض کاں چہ مکران ءَ، چہ بلوچستان ءَ، آ دگہ جاگہ مطلب شنگ و شانگاں، ما لوٹیں مارا یک سیٹ اپے بی، یک ٹھکانے بہ بی، تاکہ مئے مریض، مئے ہما کہ مکران ءَ کاں آ پریشان مہ باں اور کم چہ کم، مطلب کم از کم ترتیب ءَ کہ علاج بہ باں۔ احسان جان، چون ایشی کہ ما وت سرپدیں کہ مئے قوم چنچو بزگیں، چنچو لاچاریں، اور ما ہمے فکر کتا کہ ادا یک اٹیچمنٹ زرتا تاکہ مئے علاقہ مردمانی کم، مطلب، پیسہ ءَ کم یک ہما اماؤنٹ ءَ علاج بہ بی۔ اے وقت چہ ڈاکٹرانی فیس بہ باں، چاہے ادا رومانی ہما، مطلب، کمرانی چارجز بہ باں، یا کہ آپریشن تھیٹر بہ بی، یا کہ دگہ ہما آپریشن بہ باں، کم سے کم واسطہ انشاءاللہ ما یک انچیں اماؤنٹ دیتا کہ ہر کسی گنجائش بہ بی انشاءاللہ۔ ٹھیک ہے۔ سب سے پہلے تو ہم نے سارا ریٹ کم رکھا ہوا ہے۔ ہمارے جتنے بھی ادھر آس پاس ہاسپٹل ہیں بڑے بڑے، ان کے مقابلے میں ہم نے ریٹ بڑے کم ہے اور ہم نے بالکل اس کا جو ہاسپٹل بنایا ہے ایک دم صاف ستھرا اور ٹاپ آف the line آپ اس کو کہہ سکتے ہو۔ کہ آپ اچھے سے اچھے ہاسپٹل کے ساتھ اس کو کمپیئر کرو تو آپ کو پتہ چلے گا کہ ان کے مقابلے پہ کھڑا ہے ہمارا ہسپتال۔ اور ہمارا ہسپتال کوئی بہت بڑا نہیں ہے، چھوٹا ہے، لیکن چھوٹے کے اندر بھی کام بڑا والا ہے۔ آپ کو یہ خیال کیسے آیا؟ کیونکہ یہاں تو بہت سارے ہائی فائی کے ہاسپٹل ہیں اور آپ نے یہ چھوٹا ہاسپٹل، ہاں، کس خیال وہ مجھے ایسا خیال اس لیے آیا کہ میں سمجھتا ہوں کہ میں یہاں پہ لوگوں کو دیکھتا ہوں کہ پریشان ہیں، وہ بیچارے پیسے بھی دیتے ہیں، لیکن وہ بولتے ہیں جی ہم کو تو کوئی اچھا سروس نہیں مل رہا یہاں پر، نہ کچھ ہمارا، ان کو لگتا ہے کہ ہمارا کوئی رائٹ ہی نہیں ہے کوئی صاف ستھری جگہ کے لیے۔ سارا یہاں پہ جو آس پاس کا ہاسپٹل ہے بہت گندا ہے، اندر سارا غلاظت سے بھرا ہوا ہے، تو یہاں تو وہ دیکھ کر وہ خوش ہے اور ان کا دعا لگے گا مجھ کو، میں تو بس دعا کے لیے بس ہے۔ Thank you, sir. Thank you. History maker Balochi.